कम होगी ना
ਕੁੜੀਆਂ ਪੁੱਤ ਤੇ ਕੁਰਾਨ
ایمان کے ایمان کا ایمان خدیجہ بوزر ہے، سلیمان ہے، سلمان خدیجہ ایمان کے ایمان کا ایمان خدیجہ بوزر ہے، سلیمان ہے، سلمان خدیجہ مہدی تیری تعریف میں لکھے گا بھلا کیا، ہر بولتے قرآن کا قرآن خدیجہ مہدی تیری تعریف میں لکھے گا بھلا کیا، ہر بولتے قرآن کا قرآن خدیجہ